الزول فلاونايت مثلا الزول كويدي غادي يسمح سيسان الزول د حمايان نحمل يكون عطاس وسي فراي نحمل يكون عطاس هكا الدنيا زعما تحمر ذي قبايلية أنا أكون جار شي طواحة ساكين دوك ديوث تمطوث عزيز مليح مليح فلانا ساكين لور برين بارلمان بريكسل يدينا أطاس مسلاين السلث مليح مليح هذا شو درنا ساكين قرناس لور برين يوث قبايليت ساقس حامت يوث قبايليت ينحملك ذاكي دي دياسبورا وذاكي دي فرنسا لور برين سي اون فام وزميرات نتسو يوث مطوث يقدش نطس في القبايليت دونك الكينيا فوالا ذا شو Telle que celle qui a fait plus de 250 000 morts dans les années 90. La Kabylie est livrée à elle-même, notamment au kidnapping par des militaires sans motif. Et ceci est valable pour tous les Kabyles qui auraient pris position ou à refuser d'accepter l'injustice. Nous, peuple kabyle, vivons à l'étranger, متسلمات هو ربع à plusieurs reprises, messieurs les députés et mesdames les députés. Nous vous avons déjà interpellé à plusieurs reprises pour agir pour tous les malheurs que les Kabyles subissent actuellement et le pire est à venir. Nous demandons à l'Union européenne de placer la Kabylie et les Kabyles sous protection pour stopper maintenant un plan machiavélique qui est zéro Kabyle, qui n'est rien d'autre qu'un génocide. Vous ne pouvez pas dire que vous ne le saviez pas. Messieurs les députés, mesdames les députés, vous ne pouvez pas dire que vous ne le saviez pas. Nous vous demandons de prendre votre responsabilité et d'intervenir immédiatement en dépêchant des enquêtes pour ce qui s'est passé et se passe dans l'indifférence totale. Nous demandons de l'aide pour soigner nos citoyens. خمسين كان 5/5 Que بس nous درت envoyons est bloqué à la douane ou bien détourné. Bientôt 3 ans que nous sommes interdits de rentrer en Kabylie sous prétexte du Covid-19. Nous demandons le départ des militaires et de la gendarmerie qui ne sont pas les bienvenus en Kabylie. La Kabylie n'a jamais voté pour un président algérien, ni pour sa constitution, ni pour ses maîtres imposés. Nous sommes un peuple qui respectons vos valeurs et nous travaillons dur comme l'ont fait nos parents et grands-parents. Nous n'avons jamais eu de problème à nous intégrer dans vos valeurs qui sont très chères pour nous et qui sont la liberté, égalité, fraternité et laïcité. Aujourd'hui, la Kabylie et les Kabyles sont en danger. Qu'est-ce qui se passe? Ah, Danger de mort et nous implorons votre intervention d'urgence. Aujourd'hui, je le répète, aujourd'hui, la Kabylie et les Kabyles sont en danger de mort et nous implorons votre intervention d'urgence. Dans l'attente d'une action immédiate, veuillez accueillir mes sincères salutations, de tout un peuple qui souffre, qui est en train de subir un génocide et une extinction. La diaspora kabyle d'Europe. Merci. أو نعاود شط واحد التكست تاعي شو دغرا لور برون سمح سيد باسم بيان Les flammes, mais pour nous faire subir en 2021 une nouvelle décennie noire, telle que celle qui a fait plus de 250 000 morts dans les années 90. La Kabylie est livrée à elle-même, notamment au kidnapping par des militaires sans motif. Et ceci est valable pour tous les Kabyles qui auraient pris position ou à refuser d'accepter l'injustice. Nous, peuple kabyle, vivons à l'étranger. Nous vous avons déjà interpellé à plusieurs reprises, messieurs les députés et mesdames les députés. Nous vous avons déjà interpellé
agir pour tous les malheurs que les Kabyles subissent actuellement et le pire est à venir. Nous demandons à l'Union européenne de placer la Kabylie et les Kabyles sous protection pour stopper même soit au plan Machiavelli qui dit zéro Kabyle, qui n'est rien d'autre qu'un génocide. Vous ne pouvez pas dire que vous ne le saviez pas. Messieurs les députés, mesdames les députés, vous ne pouvez pas dire que vous ne le saviez pas. Nous vous demandons de prendre vos responsabilités et d'intervenir immédiatement en dépêchant des enquêtes pour ce qui s'est passé et se passe dans l'indifférence totale. Nous demandons de l'aide pour soigner nos citoyens en Kabylie, vu que tout ce que nous envoyons est bloqué à la douane ou bien détourné. Bientôt 3 ans que nous sommes interdits de rentrer en Kabylie sous prétexte du Covid-19. Nous demandons le départ des militaires et de la gendarmerie qui ne sont pas les bienvenus en Kabylie. La Kabylie n'a jamais voté pour un président algérien, ni pour sa constitution, ni pour ses maîtres imposés. Nous sommes un peuple qui respectant vos valeurs et nous travaillons dur comme l'ont fait nos parents et grands-parents. Nous n'avons jamais eu de problème à nous intégrer dans nos valeurs qui sont très chères pour nous et qui sont la liberté, égalité, fraternité et laïcité. Aujourd'hui, la Kabylie et les Kabyles sont en danger de mort et nous implorons votre intervention d'urgence. Aujourd'hui, je le répète, aujourd'hui, la Kabylie et les Kabyles sont en danger de mort et nous implorons votre intervention d'urgence. Dans l'attente d'une action immédiate, veuillez accueillir mes sincères salutations, de tout un peuple qui souffre, qui est en train de subir un génocide et une extinction. La diaspora kabyle d'Europe. Merci. Pour éteindre les flammes, mais pour ne... Voilà, تسلم دي لور برون اللي هو تمطوط إلى حملة طاس يتمطوط يقلان أساقي devant le Parlement. يرنا فرحات ميم يهضر ديال تكيس رادينا يروح رامي يهضرد بار تليفون دونك قبيليا قراع ولاد نكوني قراع يذول نكيني خاصو روح غارا نساقي خاطر تصيدي قال نشوط وحضارة خاصو روح غارا يتمثل مي عقلي او نسوي ايني لاقن عقلي تسكنو ذميو ولا كاين عقلي يذون وفير غارو ذميو وخدم غارا تاينات سمكي سقارنا كني شوي لا افيك فو هضره داين السنه هضره داين تواليه هضره تفارغ على ماشي ذا نشتاقي محسوب إذا بروبليم البروبليم مقرحان ماشي قلاق نخدم ماشي قلاق نشوف على الساقير تمور تقبيليت أروفريد عندها إلا يطيج عندها لا ثفاس باش كنيا الزكا ودي ضرورة هذه غنتكي ثوا نشتاقي تمور تقبيليت نزرا بلي كني دينا يون سيني سنميرتيك تمور تقبيليت ما تصرغمت ما تصرغ ما نزو مثل غامد نحيوم ونصرو زور نكنو دونك ما تصرغ انزو مثل غام هاد نحيوم نكوني غادي قبيليين ونصرو زور نكنو خمتيني ونعجبن اوني توجور كابيل ما ترمي ذا الساعة ياخذ مم إينا هناكي يقف قابناكي كي تغضي الحال طاس لي جورناليست دونك ما إلا وامش غادي نخدم موان دو 25 غادي نخدم موان 25 باسكو فاي غاديك صغاريان إلي جورناليستاكي ألجيريا أما ذا عرب أما ذا قبيلي فغاسنك صغاريان الساكي أون طونك حمزة بريان ما إلا وامش يكون يهضر ربي موان دو 25 مولا شو غيليف
غرقت أكو إمزون نوان، سخسيت أكو غرقت أكو طويقان، غرقت أكو دينا ربي مبابات وين غرقت أكو باش يغتسلنا له. خاطر أون دينا لا فيريتي، لي جورناليست الجيريان nous ont foutu de la merde. Les journalistes algériens ذنو هنا كذا بروبليم تمور تقبايليت ذنو ثنيا زعما إقلاق فيا نتشكل أد هضر نتيذت أديني نتيذت فينالمون أون با دو جورناليست. لا تيليفزيون ذا شو لا رول دو لا تيليفزيون؟ أتشمسي خامن أتسيوض الأخبارات يمعنن الأخبارات يصحان ماشي تسكي ديفن أنواع إكسواض الأخبارات دي جورناليست أمشي أي قجان لي جورناليست أي قجان ميوندي في ميوندي القرية وني غص أتخذ ما ديني ما كوني وني عاجب لما كيرهبي لما كيرهبي الصندة شنو إرهابي ما ديني الإرهابي صافي دير كوا يسعى السلاح يسعى لي كروناد يسعى دينار بين باباي شميني أون طونك جورناليست أي طحال فغماك أخي فوزا توس كان ثيد أسمع خمثي داك دي سور ديش بلي تسلم كان واحد وانا خطر ديباسي أروح موان 25 هاد تسمع سيسم من غالا خمثي داك لي ميساج بلي دي سور ديس باش كنيا سي فاميلين إلا نعطي واشولين وتسمع سيسم تارينا راه دينيا خاطر ويكي أسنك صغاريان الساكين كينيا لي جورناليست الجيرياكي أتصلي غاكو دينا ربي بابا السن واسنك صغاريان يما تسنيتني ديسعان أمنوثنا يما تسن باسكو دي بطارن وسعينا راه القيمة ألور انتي داك ما 5 sur 5 تسمع سيسم أنا 10 sur 10 كوم كوا توخرمك وطيح توخمك لي زيكوتر ونسعى لي زيكوتر زرا ماشي راه يخدم ماذا وين يسعى لي زيكوتر اثني يخدم غادي يسوسم غادي يسمح سيدي داك حمزة بري غنترجو لي نوفيل باش تصوض مكون ويا اي راه ولا حرام اي بطارن تاكوزي فرحات تاكوزي ملال طونك جورناليست تاكوزي ملال تاكوزي الفرحات جا الصوت ضري فرحاتك شو كثا مازال الدم ذي عن تاكيس شوي لي جوارني لا جيسكا لعبن لا كوب ني لا ليغ واحد سن ولاش الغاشي لو كان لان الغاشي نزمر حاجه باسكو زافي بريباري لو كويا كي تمسطا ساير يزمر حاجه لو كان لان الغاشي ذي الستاد اكو ذاك دي فوطين ديال لي جوار اتستفهم لي جوارني لا جيسكا سنتيني موكيا يكسرغن تمور تقبايليت وكي داير برافن وكي اذا راه الحرام وكي كابوكا هانتو راه عندها تسنادي يكتشيني على الجورنال الطحان يا المقروط امي لا رينيون 12 هرقز نغات ل 11 خمن لا رينيون اذن غن جيما كينون اثن غن ل 12 اثن فوالا اثن غن ل 11 لا رينيون خدمت ل 12 وتستحي مارا وتسنحشم مارا وتسعي مارا كلشي طوح هكا خزرتي ما نونا المري اي طحان عندها لي كومونتير هكا سن البلوند كان مالان ما 10 sur 10 فوالا تربيه دونك اديني غالي جورناليست الجيريا اما ذا قبيلي اما ذا عربي على حتشو لي يماكو الرخاص اي بطارن اي طحانن اي راول قحاب كون ويذا راول قحاب وساي مرات روح تشتكي في اللي نيك حتشوني يماكم راح تشتكي في اللي ديبوزيت بلانت خدمت مونطات ديبو خدمت مونطات داري خدمت نيك حتشوني يماكم ديروا كوليكتيف على حمزه بركان لي جورناليست الجيريان نيك حتشوني يماكم يا ولاد القحاب نتوما ولاد القحاب نتوما الرخاص vous n'avez pas honte vous n'avez pas honte c'est ça le travail d'un journaliste vous n'avez pas honte vous êtes des journalistes كل وين إنا على حتشون يماكم يا الرخاص إنا على حتشون يماكم يا ولاد القحاب إنا على حتشون يماكم شرب ولا نتا جورناليست الجيريان على حتشون يماس ذني كي تدينا نواتي دعوذة هذا وذمي رحت تفكم نيكي يماتكم وصراحة غير مشي راه كوني نرقمة وسينا أبار سا je sais pas comment vous insulter vous êtes des journalistes كون وين
إنا على حتشون يماكم مرة خاص روح شت كيثر تبوين نون شت كيثر شنقريحة نون شت كيثر يمات يماكم شت كيثر لا جوستيس نون أم كون أم لا جوستيس ني أي طحانا إنا على حتشون يماكم كون حسب بوشوني لاقنا دينا ربي يماثونك شرب وين لاندا جورناليست الجيريا vous n'avez pas honte hein vous n'êtes pas présent Gwen يضران دي الأربعة vous n'êtes pas présent ذي ثمس يضران دي الأربعة vous n'êtes pas présent ذي ثمس يضران دي تيار تنعند زرعان ثلاث ثمس vous n'êtes pas présent شرب وين ثلاث ثمس جامي تروحب أي بعطارن أي طحان ولا ملي جورناليست ونسكن على جورناليست أي عطاين غوينات أفغانستان هسنا على حتشون يماكم أفغانستان حارق الدين ربي كما ثم ما يكون تمطوط فيكون يا عطاين تمطوط أفغانستان هذا أفغانستان هذا لي زافغون هذا تمطوط تا جورناليست هذا تسكن القحبة كينونا المتحد شبه كينونا إنا على حتشون يماكم ما يكونوا لي جورناليست أي طحن أي بطارن إنا على حتشون يماكم ما تكونوا لي جورناليست أنا لي جورناليست وذي تبعنا الصح لا رياليتي وذي ديسكانن روح نيك حتشون يماك الله يهدينا نيك حتشون ربي مبابك نيك حتشون الله تاعك إنا على حتشون يماس الله يني يا عطاي مثل الحرام يا بطار يا طحان يا ولد القحبة هذا تمطوط إنا على حتشون يماكم كل وزع ما تعليق ما بوش عندكم كاع الزب يا لي جورناليست الجيريا ورا الزب تاعكم ديروا في ترمتك الزب تاعك يا عطاي اهلا لي جورناليست يرقزنا ولا ميرقزن هذا تا جورناليست تمطوط ديني دكا قوينات كل ما تضروا الحاجات تدين اما تسمس اما ذاي الناس اما الحاجه سيدي جورناليست ويجي تخلص نبارلا الجيري بيان سور وهضرنا في لنا مي تمورت نسن جامع تسون ما الا كل وين اي طحانن لا كابيلي في بارتي دو لاجيري اشو راه سجال اي طحان اي بطارن اشو راه تهضر مرا في لنا اشو راه تهضر مرا خاصها في الجيميه قيتنا غا مكا خاصها في الجيميه قيتنا غا مكا عندكون لي جورناليست إنا على حتشون يماك دينا ربي مبابثون وين راهي ليماج دو كالكان كي فيلم سي ان اسكرو وزاد دي اسكرو لا لي جون فيلميد vous n'avez pas le droit de prendre les films en tant que télévision en tant que journaliste tu n'as pas le droit de prendre l'image d'une personne qui filme يتمورث يربحن مرات فيلمي غير حاجه غتشكع ربي فيلم تي في اي تخلصات كل ويا عطاين هذا شوني لاقنا ذويكيوني لاقنا اي راهو القحاب لي جورناليست قحبيون هذا هو هنا اللي نورمالمون تعيشوا هنا معاهم مع الكرافس هذو مع الاخوان المسلمين تاعكم هذو يا طحانين يا لي بطار لي جورناليست الجيري وزاد دي بطار وانتم الرخاص يشريكم العسكر ديروا دي كومبلو vous voulez la guerre on est pareil pour la guerre pour dire حتشون يماكم pour tout ce que vous voulez on est des Kabyles on est fiers on est des résistants نكون الماكله ذي نغمان تزرت حبوبني نغمان الزيت الزمور تصرغ ماغلا كابيلي تفرجم لي جورناليست يا طحانين انتوما لي جورناليست انتوما يا عطاين الجورناليست هاو لي جورناليست هاو لي جورناليست هاو مرا خير منكم يا طحانين مرا هاو قوريه خير منكم يا ولاد القحاب يا لي زالجيريا يا عطاين يا لي الراسيست يا ختال يا ناعمة صالحي ديبوتي يا ولاد القحاب حركتوا كاع البلاد عيب عليكم ما تهضروش على 200 presque 200 morts 190 brûlés avec des blessés avec tout ce qui est parti en fumée et personne ne parle انتوما لي جورناليست انتوما ولاد القحاب vous êtes Mohamed a violé une fille de 6 ans exactement انتوما ولاد القحاب يا ولاد القحاب فرحات ماكيست تيروريست شكون تيروريست يا ولاد الحرام انتوما اللي ذبحوا الناس
دي فامي في بن طلحه، انتوما اللي قتلتو في 2001، انتوما اللي قتلتو في 63، انتوما اللي قتلتو كاع لي زالجيريا عربي ولا قبايلي، انتوما ويا ولاد القحاب، انتوما لي جورناليست، فوزات لا هونت، لا honte du monde كامل. Pouvez pas réagir, faire un collectif, être solidaire entre vous et dire la vérité. Hein? Je suis raciste. الشه نيكي يماك، نيكي يماك ولد القحبة، تعربني وتقول لي انا راسيست، تجي تعربني وتقول لي انت راسيست، نيكي يماك، نيك حتشوني يماك. انا باش تجي تعربني وتقول لي انت راسيست، روح نيك حتشوني يماك، عربتني وبلع فمك مقال. راني نهضر بالعربيه وانت جامي تعرف قبيليه، كنت تهضر راس قبيليت وتفهم ضرايين ديتو، دونك شكون راسيست؟ انت راسيست يا ولد القحبه. ها اسمر فوض ميمير الويكيا، رحت ثورة انا حتشون يماكم اللي جورناليست تهضرم، رحت تهضرم ثورة نيك يماتكم، نيك حتشون يماتكم. القبايل الرجال خير منكم يا لي جورناليست الجيريا، القبايل الرجال ما يشريوهمش، قبايل ما يركعوش، قبايل الرجال. حنا اللي خرجنا فرنسا، حنا اللي عندنا 15 كولونيل، حنا اللي ماتونا المجاهدين باش نخرجوا فرنسا، وخرجنا بزاف الناس. خرجنا كاع اللي جا خرجوه. يا ولاد الحرام، نتوما بوجيتو افيك لا كومبليسيتي ب4 دورو تاعكم، تجيو تحرقوا لا كابيلي وفيرمي فو كول. vous êtes en train de faire نيك حتشون يماكم القبايل اللي راهو معاكم، الرخاص اللي راهو معاكم. جامي نكون رخيص انايا، جامي د لافي. نادينا ربي مبابات ونا الحتشون يماكم اولاد القحاب اللي جورناليست الجيريان. كنت لام توثما في لاجيسكا ولاش توثما في فرحات ولاش توثما في لاكابيلي ولاش توثما في ثلاوين ولاش تبغى ما خصيم ولاش انا الحتشون يماكم لي جورناليست الجيريان دو ا زد كيما راكم نيكني يماتكم اولاد القحاب. سي فو كي دواف ترونسميتر لا فيريتي. ما ماشي تكون وليد تفرن، سي با فو دو كاشي لا فيريتي، سي فو دو سويفر لا رياليتي. نتوما لي جورناليست ولاد القحاب يا خوافين يا عطايين يا ولاد القحاب يا ختال نحتشون يماكم. نادينا ربي مبافثون. سالو vous êtes une merde, une merde, une merde, une merde. Les journalistes algériens, c'est eux le problème de toute l'Algérie. Les journalistes algériens, c'est eux le problème de toute l'Algérie. قتلوا واحد في الجلفة ما هضروش عليه، قتلوا الناس بو بارتو في وهران في الدين الربي ما يهضروش عليهم. ولاد القحاب هذو. روح نيكي يماك. جي فيكي 63 ans، جي فيكي 53 ans في لا كابيلي. سي با توا دو راكي سكن غبوشي يا عطاي ما يديني نروح لهنا. عليك حتشون يماك اسمها تعيش 63 ans 53 ans دي تمورتني ثني غير نروح هنا حنيكي يماك. تنميرت نون حد حنو في اللون يحرق الدين ربي كما ثونا كون لي جورناليست كابيل انا الدين حتشون يماكم لي جورناليست عرب انا حتشون يماكم بوذيك يديفون جورناليست وماشي دير كازن بون إركازن استعرف عيسن مي عطاينا قال كل يوم نا الدين ربي مبابا ثون. تنميرت حد حنو في اللون.